تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 534. در این برنامه اسدالله ملک، منصور صارمی و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ ابوعطا اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 534 تک‌نوازان.